نبی پاک فرمایا، سعد شادی کیتی وی؟ سعد نبی دا نوکر ہا۔ نہ آقا، میں کوڑا ہاں، میں کوئی نہیں ݙیندا۔ نبی پاک فرمایا، کتھائیں رشتہ ݙٹھا ہیوی؟ جی آقا، ضرور ݙٹھا میں، سکے چاچے دی دھی ہے۔ چاچے کوں ڈھیر دفعہ آکھا میں، او ایہا ڳالھ کریندا بھئی، توں کوڑا ہیں، میݙی دھی سوہݨی ہے، میں نہیں ݙیندا تیکوں رشتہ۔ نبی پاک فرمایا، اڳے توں آپ ونڄ، ہݨ میݙا سنیہا گھن ونڄ۔ سعد چاچے دے گھر ڳئے، دھکل باب کیتی سی۔ چاچے آواز ݙتی ہے، کون؟ میں نبی دا قاصد، نبی دا سنیہا چا کے آیاں۔ چاچے آکھے، کیڑھا سنیہا؟ ݙس میکوں۔ چاچا، نبی پاک فرمائے، تیݙی دھی جوان ہے، سعد نال شادی چا کر۔ چاچا سوچݨ پئے ڳئے بھئی، نہ کرینا تاں ایمان توں وینا، جے ݙینا تاں ایں گھر کوں نی وساوݨا۔ اتنے تائیں دھی بھڄی آ ڳئی ہے۔ اوں آکھیا، بابا کیا ڳالھ ہے؟ اے آیا کھڑا بھئی، سنیہا چا کے بھئی، نبی پاک آہدے، سعد تیݙی بیٹی نال شادی کرے۔ بیٹی آکھے، نبی پاک دا حکم سر اکھیں تے، ایویں سمجھو نبی پاک دے آکھݨ نال ساݙی شادی تھی ڳئی ہے۔ بھی مجھ پہ بھی ایک نگاہِ کرم، تجھ کو بھیجا گیا۔